الحمد لله، الحمد لله وحده، والصلاة والسلام على من لا نبي بعده، أما بعد۔ اے مرچی مئے نخبۃ الاحادیث ءِ دہمی حدیث ایں کہ آئی عنوان مصنف رحمہ اللہ اے وڑا داتا، مؤذن کی آذان سن کر جواب دو، کہ مردم بانگو ءِ آواز ءَ اشکاں گڑا ہما وڑا جواب بداں۔ حدیث ءِ تہا ہستیں کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم بیان فرمائنی، عن عبد الله بن عمرو بن العاص رضي الله عنه قال، قال رسول الله صلى الله عليه وسلم: إذا سمعتم المؤذن فقولوا مثل ما يقول، ثم صلوا علي، فإنه من صلى علي صلاة صلى الله عليه بها عشرا، ثم سلوا الله لي الوسيلة، فإنها منزلة في الجنة لا تنبغي إلا لعبد من عباد الله، وأرجو أن أكون أنا هو، فمن سأل لي الوسيلة حلت عليه الشفاعة۔ رواه مسلم۔ اے حدیث عبداللہ بن عمرو بن عاص رضی اللہ عنہ ءَ روایت کتا۔ عبداللہ بن عمرو چہ وتی پتا چہ سارے مسلمان بو، آ و آئی پت دوئیں مسلمان بوتاں۔ 7 ہجری ءَ آ مسلمان بو تو ہجرت کت و مدینہ ءَ آتک۔ حدیثانی تہا کہ چہ آئی تقریباً چہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ 700 حدیث روایت کتا۔ یعنی چہ ہما صحابیانی تہا شماریں کہ آہاں گیشا چہ گیش رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ حدیث بیان کتگاں۔ عبداللہ بن عمرو بن عاص فضیلت ءَ بازیں حدیثے ہا کہ آ چہ ہما صحابیانا کہ آہی پوریں زندگی ءَ روچگ داشت، یعنی ہر روچ روچگ بو اور ہر شپ قرآن ختم کو۔ تو اے حال رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ سر بو، تو پیغمبر علیہ الصلوۃ والسلام ءَ آہی ءَ ہمے حکم دا کہ ہر ماہ ءَ سے روچ روچگ بدار۔ تو آئی بیان فرمائنت، یا رسول اللہ، منا گیشتر طاقت ہا۔ گڑا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ گو، ہاں، یک روچے روچگ بو، صم یوما و افطر یومین، یک روچے روچگ بو، دو روچا دپ پچ بو۔ فرمائنتے، منا انگت ءَ گیشتر طاقت ہا۔ گڑا رسول اللہ صلی اللہ علیہ وسلم بیان فرمائنت کہ بہترین روچگ داؤد علیہ الصلوۃ والسلام ءِ بوتا، گڑا تو ہمائی وڑا روچگ بو، یعنی روچے ور و روچے روچگ بدار۔ گڑا اے پوریں زندگی ءَ ہمے وڑ عبادت کو، یعنی روچے وارتے و روچے روچگ بو۔ اور رسول اللہ صلی اللہ علیہ وسلم بیان فرمائنت کہ ماہے یک برے قرآن ءَ ختم بکن۔ گوشت، یا رسول اللہ، منا گیشتر طاقت ہا۔ گڑا رسول اللہ صلی اللہ علیہ وسلم بیان فرمائنت کہ 20 روچ ءِ سرا قرآن ءَ ختم بکن۔ گوشت، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، منا انگت ءَ گیشتر طاقت ہا۔ گڑا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ گو، 10 روچ ءِ سرا ختم بکن۔ گوشت، انگت ءَ منا گیشتر طاقت ہا۔ گڑا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ گو، 7 روچ ءَ قرآن ءَ ختم بکن، چد و کمترا نہ۔ گڑا ہمے وڑا وتی زندگی گوازینت، یعنی روچے روچگ داشت، روچے دپ پچ بو اور ہر 7 روچ ءِ سرا وتی قرآن ختم کو۔ ءَ بیان فرمانی، رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ بیان فرمائنت، اذا سمعتم المؤذن، وہدے کہ شما اشکت بانگ ءِ آواز، یعنی وقتے کہ بانگو ءَ بانگ دا شما آواز اشکو، فقولوا مثل ما یقول، گڑا ہرچی کہ آ گوشی ہما وڑا بگوشے۔ حدیثانی تہا کہ یعنی آ گوشی اللہ اکبر، اللہ اکبر، تو ہمے وڑا جوابا بدے، اللہ اکبر، اللہ اکبر، بید حی علی الصلاۃ و حی علی الفلاح۔ پرچہ دگہ حدیث تہا کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ گو، حی علی الصلاۃ و حی علی الفلاح جاگہ مردم بگوشی، لا حول ولا قوة الا باللہ۔ بانگا و بعد رسول اللہ صلی اللہ علیہ وسلم بیان فرمائنت، ثم صلوا علی، بانگا و بعد منی سرا درود دیم بدیت، فإنه من صلى علي صلاة صلى الله عليه بها عشرا۔ نو بے شک ہر کس کہ منی سرا درود بوانیت یک برے، اللہ تعالی آئی سرا 10 برا وتی رحمتانا دیم دنت۔ درود ہمشاں کہ ما شما نماز ءَ وانیں، اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ وقتے کہ بانگ کٹی، بانگ ءِ جواب ءَ مردم داں، پدا فوراً ہمے درود ءَ بوانی۔ تو درود ءِ وانگ ءَ چہ بعد رسول اللہ صلی اللہ علیہ وسلم بیان فرمائنت، ثم سلوا الله لي الوسيلة، پدا چما، پدا چہ رب العالمین ءَ منی واسطہ وسیلہ ءِ دعایا بکنے۔ آ وسیلہ چی؟ حدیث ءَ ہستیں، فإنها منزلة في الجنة، کہ وسیلہ جنت ءِ یک جاگہے، لا تنبغي إلا لعبد من عباد الله وأرجو أن أكون أنا هو، کہ آ بغیر یک بندہ ءَ دگرے ءَ دیگ نہ بی آ جاگہ جنت ءَ، اور من چہ اللہ رب العالمین ءَ امید کناں کہ آ من آں۔ فمن سأل لي الوسيلة حلت عليه الشفاعة، ہر کسے کہ منی واسطہ وسیلہ ءِ دعایا بلوٹیت چہ اللہ رب العالمین ءَ، گڑا آئی واسطہ قیامت ءِ روچا منی سفارش ہستیں، یعنی قیامت ءِ روچا آ منی سفارشت ءِ حقدار انت۔ وسیلہ ءِ دعا کجام ایں؟ آ ہمشیں، یعنی بانگ کٹی پدا مردم درود بوانی، درود ءَ چہ بعد پدا اے دعایا بوانی، اللهم رب هذه الدعوة التامة والصلاة القائمة آت محمدا الوسيلة والفضيلة وابعثه مقاما محمودا الذي وعدته۔